الحمد لله الذي قدر ونزل وأنزل الكتاب بالحق والفرقان. فرق بين الحق والباطل وأنزل إلينا الميزان. فسر القرآن بلسان نبيه ورسوله وحبيبه بأكمل البيان. شهادة أن لا إله إلا الله وحده بتكبر وتنور وتفرد وتجرد وتعدد بالكمال. وحده بلا عدد ومدد وبلد وولد وجلد ومكان في كل مكان. وحده لا شريك له، لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له، لا معين له ولا ند له ولا مثل له ولا مثال له ولا كفو له. ثم نشهد أن سيدنا وسندنا ومعلمنا ومرشدنا وإمامنا وحبيبنا وطبيبنا وقريبنا ومجيبنا محمد، حبيبنا محمد وطبيبنا محمد وقريبنا محمد، حبيبا وطبيبا وقريبا ومجيبا ونسيبا وحسيبا في الكتاب ومعلمنا بعروة وبعمدة وبقدرة وبعروة الوثقى، الوثقى والعظمى والحسنى والجملة والعليا في الورى. ثم نشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. معزز و مخلصین موحدین دوستو، بزرگو، عزیز نوجوان ساتھیو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قرآن مقدس لا ریب اور بے عیب کتاب ہے۔ اور اے درس، اے جلسہ، اے وی ہی قرآن پاک دے وعظ اور بیان دی صورت دے اندر منعقد کیتا ڳئے۔ کوئی قصے کہانیاں ایندے اندر نہیں ہوݨیاں۔ رب دا قرآن ہی پڑھیسی، ایندا بیان تھیسی انشاءاللہ۔ اللہ رب العزت نے ایں کائنات دی تخلیق فرمائی ہے۔ جتنا بھی اللہ رب العزت نے اپݨی مخلوق بݨائی ہے، اوں ساری مخلوق دے وچوں انسان اور جن، صرف اور صرف اے ݙو مخلوقاں اللہ نے اپݨی عبادت واسطے پیدا فرمائے۔ انسان وی اللہ دی عبادت کریندن، جن وی اللہ دی عبادت کریندن۔ ہنیں ݙو دے اتے اللہ رب العزت نے اپݨی عبادت فرض کر ݙتی ہے۔ اور اوں عبادت دی تفصیل اللہ رب العزت نے اپݨی کتاب قرآن کلام اللہ دے اندر فرمائی ہے کہ تہاݙے واسطے کیا کیا شے فرض ہے۔ نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، اے اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ݙس ݙتے ہن۔ اللہ رب العزت دے جتنے بھی خزانے ہن، انہیں سارے دا ذکر اللہ رب العزت نے اپݨی کتاب قرآن کلام اللہ دے اندر کر ݙتے۔ کہ او خزانے اللہ رب العزت دے انسانیں واسطے ہن۔ ساری کائنات، زمین ہے، آسمان ہے، پہاڑ ہن، دریا ہن، چندر ہے، سورج ہے، ستارے ہن، اے ساریاں چیزاں اللہ فرمیندے، میں اللہ رب العزت نے انسان واسطے ہی بݨائن تاکہ اے انسان دے تابع بݨ ونڄن، انسان دے پچھوں پچھوں اے ٹردے رہ ونڄن۔ انسان دنیا دے اتے رہے تاں او صرف اور صرف میں اللہ دی تابعداری دے اندر رہے۔ ساری کائنات اللہ نے انسان واسطے بݨائی ہے تے انسان کوں اللہ نے صرف اپݨی عبادت واسطے پیدا فرمایا۔ تساں توجہ نال ٻہو، انشاءاللہ قاری صاحب وی جلدی تشریف گھن آوݨ والے ہن، انشاءاللہ جلدی۔ اے قرآن پاک اللہ رب العزت نے ایسی کتاب نہیں بݨائی کہ ایندے اندر اختلاف ہووے، کہ انسان ہک مسئلہ سݨے، اوندے اتے عمل کرے، وت ہوں قرآن دے اندر ݙوجھا مسئلہ اوندے الٹ ہووے۔ اللہ فرمیندے، اے چیز میں اللہ رب العزت نے رکھی وی کائنی قرآن دے اندر، کیونکہ اے قرآن پاک میں اللہ نے خود نازل فرمائے۔ جݙݨ میں اللہ نے نازل خود فرمائے، اوں کتاب قرآن کلام اللہ دے اندر کہیں قسم دا اختلاف میں اللہ نے نہیں رکھیا۔ اختلاف کولوں پاک کتاب، لا ریب اور بے عیب کتاب۔ اللہ نے جوں ہی کتاب نازل فرمائی، دنیا دے سامݨے اعلان کر کے آ ݙتے کہ اے کتاب میں اللہ نے خود نازل فرمائی ہے اور ایں کتاب دی حفاظت وی میں اللہ نے آپ کرݨی ہے۔ اللہ فرمیندے، تورات، زبور، انجیل، او وی میں اللہ نے نازل فرمایا ہن، مگر انہیں دی حفاظت دی ذمہ واری میں اللہ نے نہیں اٹھائی۔ ات واسطے او کتاباں اپݨی اصلی حالت دے اندر ہی موجود نے۔ الف لام میم۔ اللہ فرمیندے، اے کتاب میں اللہ کریم نے، ذلک الکتاب، جیڑھی کتاب تہاݙے سامݨے موجود ہے، جیڑھی کتاب میں اللہ رب العزت نے اپݨے سوہݨے پیغمبر محمد رسول اللہ دے اتے نازل فرمائی ہے، ایہا کتاب اللہ فرمیندے، لا ریب فیہ، ایں کتاب قرآن کلام اللہ دے اندر کہیں قسم دا ریب تے عیب تے شک موجود نہیں۔ ایں کتاب دی جیڑھی آیت کھول کے انسان چا پڑھے تے عمل کرݨ لڳ ونڄے، اللہ فرمیندے، شک کرݨ دی وی گنجائش نہیں۔ سب توں پہلے اللہ کریم نے قرآن پاک دی شروع دے اندر ایہا ذکر فرما ݙتے کہ لا ریب فیہ۔ او قرآن پاک کوں پڑھݨ والیا، قرآن تے عمل کرݨ والیا، مت کہ اے سوچیں کہ ایندے اندر ریب ہوسی، ایندے اندر عیب تے شک موجود ہوسی۔ اللہ فرمیندے، نہ، نہ، میں شروع دے اندر ایہا چیز ذکر کر ݙتی ہے کہ قرآن ریب تے عیب تے شک کولوں پاک ہے۔ لا ریب فیہ۔ اے قرآن دی صفت ہے کہ ایندے اندر شک وی نہیں۔ تے اڳوں اللہ کریم فرمیندن، ہدی للمتقین۔ ہک تاں اے قرآن پاک میں اللہ کریم نے لا ریب تے بے عیب بݨائے، ݙوجھا ایندے اندر میں اللہ نے ایہو جہیں کمال رکھ ݙتے کہ جیڑھے بندے دے دل دے اندر خوف تے ݙر تے تقوی اللہ دی ذات نال جتنا زیادہ ہویا، اللہ فرمیندے، اتنا اے کتاب او بندے کوں ہدایت زیادہ ݙیندی ویسی۔ ایں کتاب دے اتے جیڑھا بندہ چلدا ویسی، ایندی منیندا ویسی، اللہ فرمیندے، جہان تاں ختم تھی سڳدے، دنیا تاں ٹوٹے ٹوٹے تھی سڳدی ہے، قیامت تاں قائم تھی سڳدی ہے، مگر او بندہ ایں ہدایت کولوں محروم نہیں تھیندا۔ قرآن دی جتنا بندہ منیسی، ایندے اتے یقین کر کے چلسی، اللہ فرمیندے، ہدایت کولوں خالی ونڄ نہیں سڳدا۔ میں اللہ اوں بندے کوں او تک موت نہ ݙیساں جے توڑیں او صراط مستقیم دے اتے کامل درجے دا نہ چلسی۔ کہ اوندے نال دا موحد بندہ، متقی بندہ، مسلمان بندہ کوئی نہیں تھی سڳدا۔ ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ جیڑھا بندہ ہدایت چاہندا ہوئے، ہدایت تلاش کریندا ہوئے، ہدایت اللہ کولوں منگدا ہوئے کہ آکھے، اللہ سائیاں، دنیا دے اتے تاں فتنے اڄ ڈھیر ہن، دنیا دے اتے تاں جماعتاں ڈھیر ہن، او اپݨے پاسے چھکیندے تے او اپݨے پاسے چھکیندے۔ اے اللہ پاک، میں اڄ تیں اللہ دی دربار دے اندر سائل ہاں، سوال کرینداں، تیں اللہ دی ذات کولوں منگداں، اللہ، اے مولوی تاں جیڑھے ہن ساکوں جہنم دا ٻالݨ پین بݨیندے۔ اے اللہ پاک، توں سلامت ہئیں، زندہ موجود ہئیں، ہدایت وی توں ݙیندئیں، ہدایت اتے قائم وی توں رکھدئیں۔ اے اللہ پاک، ہݨ میں بندہ تیݙے کولوں سوال کرینداں، تیݙے کولوں منگداں، اے اللہ، میکوں ہدایت دے اتے ٹور چھوڑ۔ اوہا ہدایت جیڑھی اللہ پاک قرآن دی شکل دے اندر تیں بھیڄی ہے، سوہݨے پیغمبر محمد رسول اللہ نے دنیا کوں آ کے ݙسائی ہے۔ اے اللہ پاک، اوہا ہدایت میں منگدا ہاں، اوندے اتے میکوں چلائی رکھ۔ اللہ کریم فرمیندن، جݙݨ بندہ اے منگدا ہوئے، ہدایت تلاش کریندا ہوئے، میں اللہ کریم کوں ضرور ہدایت ݙینداں۔ جیویں اللہ کریم فرمیندن کہ جنیں دی جماعت ہدایت تلاش ودی کرے۔ کتھائیں ہدایت ساکوں مل ونڄے۔ پتہ نہیں پیا لڳدا جو ہݨ ہدایت ہے کیڑھی جا دے اتے، ہݨ کیڑھی وجہ بݨی ہے جو اساں آسمان دے اتے وی نہیں ونڄ سڳدے۔ پہلے تاں آسمان دے اتے ویندے ہاسے، ونڄ کے اتھاں خبراں گھن کے ول دنیا دے اتے آ کے لوکیں دے سامݨے بیان کریندے ہاسے۔ ہݨ وجہ کیڑھی بݨی ہے جو اساں ہݨ آسمان دے اتے نہیں ونڄ سڳدے؟ اپݨی نیت خالص کر کے دنیا دا چکر ودن لیندے۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے وادی نخلہ دے اندر ویندن، اللہ دے پاک پیغمبر صبح دی نماز کھڑن پڑھیندے، صحابہ کرام پچھوں موجود ہن، مقتدی بݨے ہوئے ہن۔ اللہ دے پاک پیغمبر قرآن دیاں تلاوتاں کھڑن کریندے، تے جیڑھے ویلے جنیں دی جماعت سݨدی ہے اللہ دے پیغمبر دے قرآن کوں، او آکھݨ لڳدن کہ ایہو جئی قرآن اڄ ݙینہہ تک اساں نہیں سݨیا، تے ایہو جئی پڑھݨ والا قاری وی اڄ ݙینہہ تک اساں نہیں ݙٹھا۔ ہݨ ساکوں سمجھ آ ڳئی ہے کہ ایہا کتاب ہے، ایندی وجہ کولوں اللہ کریم اساکوں آسمان تے وی نہیں آوݨ ݙیندا۔ ہݨ اساں آسمان دے اتے ونڄوں وی سہی تے ساکوں بھا لڳ ویندی ہے، آسمان دے اتے اساں نہیں پہنچ سڳدے۔ اللہ کریم فرمیندن، جیڑھے ویلے میݙا پیغمبر نماز کھڑا پڑھیندا ہئی، میݙے پیغمبر کوں تاں علم نہ ہا۔ میں اللہ کریم نے اپݨے پیغمبر کوں ݙسا ݙتے، او میݙا پیغمبر، اڄ تہاݙے نال کیا معاملہ بݨے؟ اللہ دے پیغمبر زندہ موجود ہن، نماز پڑھیندے کھڑن، تے پچھوں جنیں دی جماعت آ کے قرآن سݨے، قرآن سݨ کے سمجھ کے ایمان گھنن کہ اے کتاب برحق ہے، اے نبی برحق ہے، ایندے اندر کہیں قسم دا ریب تے عیب شک موجود نہیں۔ اللہ فرمیندے، جوں ہی انہیں اے قرآن سݨے اتے ایمان گھنن، مگر اللہ دے پیغمبر کوں پتہ واقعی کائنا۔ تے اللہ کریم نے مسئلہ سمجھا ݙتے کہ پیغمبر ہوئے، ہوندی اگر مجلس تے محفل دے اندر جنیں دی جماعت آ ونڄے، پیغمبر کوں وی پتہ نہیں چلدا۔ تے معلوم تھیا عالم الغیب ذات ہے تاں صرف ہک اللہ دی ذات ہے۔ اللہ دے علاوہ نہ کوئی نبی کوں پتہ ہے، نہ کوئی ولی کوں پتہ ہے، نہ کوئی پیر فقیر کوں پتہ ہے۔ عالم الغیب، غیب دا علم رکھݨ والا ہک اللہ ہے، اللہ دے علاوہ کوئی نہیں تھی سڳدا۔ تے جوں ہی او جنیں دی جماعت آئی ہے، قرآن انہیں سݨے، اللہ فرمیندے، قرآن سݨ کے آپس دے اندر او تذکرے کرݨ لڳن۔ میں اللہ کریم نے انہیں دے او قول تے انہیں دے او الفاظ بݨا کے قرآن نازل کر ݙتے۔ او آ کے آکھݨ لڳن، أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا۔ ساری زندگی کافر تھی کے مر ویسی، ایمان دی رتی تے ذرا ہی نہیں ہو سڳدا۔ کیونکہ جب تک کہ دل دے اندر رہݨ والی گندگی انسان دور نہ کرے، اللہ فرمیندے، اوں وقت تک کلمہ اسلام ہی بندے دے دل دے اندر نہیں رہ سڳدا۔ دل دے وچوں پہلے گندگی کڈھݨی پوندی ہے، وت ایمان ہوندے، وت او قرآن نال محبت ہوندی ہے، وت قرآن دے اتے بندہ جتنا زیادہ چلدا ونڄے، اللہ فرمیندے، اساں اتنا او انسان کوں دنیا دے اتے ہدایت ݙے چھڑیندے ہیں، اوکوں اتنا ہی کامیاب کر چھڑیندے ہیں۔ اور صرف اتنا نہیں کہ قرآن کوں بندہ پڑھے، سینے لاوے، ایندی زیارت کرے، چمے تے ایکوں رکھ ݙیوے، نہ۔ اللہ فرمیندے، اگر اے چیزاں ہن، قرآن کوں پڑھدے ہی رہ ونڄ، ایں قرآن پاک کوں سینے لائیندے ہی رہ ونڄ، تے توں مسلمان نہیں تھی سڳدا جب تک کہ قرآن پاک دے اتے عمل نہ کریں۔ بنیادی شے، اصل شے ہے تے ایہ ہے کہ قرآن دے اتے عمل کرݨا ہے۔ قرآن نے جتھوں روک ݙتے، اتھوں رک ونڄݨا ہے۔ اور جتھاں قرآن پاک نے آکھ ݙتے کہ عمل کر، اتھاں ہی عمل کرݨا ہے۔ ایں نہ ہووے کہ قرآن ہی پڑھدا ہووے تے نال نال غیر اللہ نال ہی امیداں لیندا ہووے۔ قرآن وی پڑھدا ہووے، شرک وی کریندا ہووے۔ قرآن وی پڑھدا ہووے، رسم تے رواج تے بدعات دے اتے وی اے ڈٹ ویندا ہووے۔ اللہ فرمیندے، ایہو جی قرآن پڑھے دا کوئی فائدہ ہی نہیں تھی سڳدا، جب تک کہ انسان قرآن دے اتے عمل کر کے نہ ݙکھا دے۔ ایویں تاں ہر بندہ قرآن پڑھدے، دعویٰ کریندے کہ میں مسلمان ہاں، ہر فرقے والا۔ مگر ہک جو فرقے نے جنت ونڄݨے، باقی سارے جہنم ویسن۔ کیوں ویسن؟ ہوندی بنیادی وجہ ایہ ہووݨی ہے کہ قرآن پاک انہیں چھوڑ ݙتا ہووݨے، باقی ہر کتاب دے پچھے چلدے رہ ڳئے۔ اللہ نے کیا کہا؟ واعتصموا بحبل اللہ جمیعا۔ او ایماندارو، او کلمہ اسلام پڑھݨ والیو، واعتصموا بحبل اللہ جمیعا۔ اے اللہ دی رسی ہے قرآن پاک۔ کیا ہے؟ اللہ دی رسی ہے۔ اللہ فرمیندے ہی قرآن پاک کوں، واعتصموا، مضبوطی نال پکڑ گھنو، ہی رسی کوں چھوڑݨ دی گنجائش بالکل وی کائنی۔ اے جیویں جیویں تہاکوں درس ݙیندی ونڄے، جیویں جیویں تہاݙی رہنمائی اے کتاب کریندی ونڄے، تساں اونویں اونویں اپݨی زندگی گزارݨی شروع کر ݙیو۔ اے قرآن پاک جیویں تہاݙا عقیدہ بݨاوے، اونویں تساں اپݨا عقیدہ وی بݨاوݨے۔ اے قرآن پاک جیویں تہاکوں عمل دی دعوت ݙیوے، جیویں تہاکوں عمل دا بیان کرے، جیویں تہاکوں عمل دے بارے درس ݙیوے، اونویں اونویں تساں عمل وی کریندے ونڄݨن۔ جے تساں عمل قرآن دے الٹ کیتا، عقیدہ قرآن دے الٹ بݨایا، تہاݙا عقیدہ مولوی دے قول دے مطابق ہویا، پیریں دے قول دے مطابق ہویا، باقی کتابیں دے قول دے الفاظ دے مطابق ہویا، اللہ فرمیندے ہدایت قطعاً وی نہیں مل سڳدی۔ تے قرآن کوں تساں محبت دی نگاہ نال ݙیکھݨ والے وی نہیں بݨ سڳدے۔ اللہ فرمیندے، واعتصموا بحبل اللہ جمیعا۔ مولوی چھٹدن تاں چھوڑ ݙیو، پیر جے چھٹدن تاں چھوڑ ݙیو، اپݨے بیگانے بݨدن تاں بݨا ݙیو، مگر اللہ دے قرآن رسی والے کوں مضبوطی نال پکڑݨے۔ ویعلم من فی السماوات والارض۔ او کائنات والیو، نبی ہن یا ولی ہن، پیر ہن یا فقیر ہن، زمین دے اتے رہندن یا آسمانیں دے اتے رہندن، اللہ فرمیندے، لا یعلم، مولویں کولوں وی علم غیب نہیں، پیریں کولوں وی علم غیب نہیں، نبییں کولوں وی علم غیب نہیں، عربیں کولوں وی علم غیب نہیں، عجمیں کولوں وی علم غیب نہیں۔ کہیں چھوٹے تے وݙے کوں پتہ نہیں چل سڳدا غیب دا، کہیں کوں پتہ نہیں چل سڳدا کہ کندھ دے پرلے پاسے کیڑھی شے موجود ہے۔ اللہ فرمیندے، لا یعلم من فی السماوات والارض الغیب، نہ زمین دے اتے رہݨ والے غیب دا علم ڄاݨدن، نہ آسمان دے اتے رہݨ والے غیب دا علم ڄاݨدن۔ اللہ آخر علم غیب کیندے کولوں ہے؟ نہ زمین والے ڄاݨدن، نہ آسمان دے اتے رہݨ والے ڄاݨدن۔ اللہ توں تاں آخر زمین دے اتے وی موجود ہیں، آسمان دے اتے وی موجود ہیں۔ توں آہدیں نہ زمین دے اتے رہݨ والے ڄاݨدن، نہ آسمان دے اتے رہݨ والے ڄاݨدن۔ اللہ کریم فرمیندن، الا اللہ، او کائنات والیو، میں اللہ کریم نے سارے دی نفی کر کے اپݨے آپ کوں بچا ݙتے۔ میں اللہ نے آکھے، زمین دے اتے رہݨ والے وی نہیں ڄاݨدے، آسمان دے اتے وی رہݨ والے نہیں ڄاݨدے۔ ہاں، میں اللہ ہی ڄاݨداں کہ کیڑھی جا دے اتے کیا شے موجود ہے۔ ذرے ذرے دا میں اللہ کریم کوں علم ہے کہ دنیا دے اتے کیا کجھ تھیندا پئے، اڄ کیا ہووݨے، کل کیا ہووݨے، کیڑھے بندے کوں خوشی ݙیوݨی ہے، کیں کوں غمی ݙیوݨی ہے۔ اللہ فرمیندے، میں اللہ دی ذات کوں علم غیب ہے، باقی دنیا تے کائنات دے اندر کہیں چھوٹے وݙے کوں غیب دا علم نہیں۔ ہݨ اللہ کریم نے مسئلہ سمجھا ݙتے، اے قرآن وچ موجود ہے۔ وت وی اگر کوئی بندہ اپݨے آپ کوں ایماندار سݙا کے قرآن دی مخالفت چا کرے، قرآن کوں نہ منے، اپݨے مولوی دی ڳالھ من ونڄے، پیر دی من ونڄے، اللہ فرمیندے ایندے دل وچ ایمان بالکل کائنی۔ اے قرآن نال محبت نہیں کر سڳدا۔ قرآن پاک والی ہدایت ایکوں قطعاً نہیں مل سڳدی۔ قرآن دی عظمت ایندے دل دے اندر نہیں۔ ہک آیت منے انسان تاں ݙوجھی چھوڑ ݙیوے، اللہ فرمیندے ایں تاں ایمان نہیں بݨ سڳدا۔ جیڑھی انسان کوں چنڳی لڳے، سوکھی ہووے، اوندے مطابق عمل چا کرے، باقی کوں چھوڑے، اللہ فرمیندے اے قطعاً نہیں تھی سڳدا کہ ایمان برقرار رہ ونڄے۔ کیونکہ اللہ نے فرمایا، ادخلوا فی السلم کافۃ۔ اے ایماندارو، اگر اسلام دے اندر داخل تھیوݨے تاں مکمل طریقے نال داخل تھی ونڄو۔ کافۃ، پورے قرآن پاک کوں منو، ایندے اتے عمل کرو، تاں ہدایت مل سڳدی ہے، ورنہ ہدایت نہیں مل سڳدی۔ ایہا وجہ ہے جو یہود و نصاریٰ دے جیڑھے علماء ہن، انہیں قرآن پاک دے اندر، اپݨی کتابیں دے اندر ایہہ تحریفاں کیتیاں کہ اپݨی مرضی دے مطابق زندگی گزریندے ہن۔ جیڑھی آیت انہیں کوں اچھی لڳے ہا، اوندے مطابق چلدے ہن۔ جیڑھی ذرا کوڑی ہووے ہا، او مسئلہ بیان نہ کرن، خود وی عمل نہ کرن ہن، تو اللہ کریم نے انہاں دی مذمت کیتی ہے۔ حالانکہ او وی علماء ہن، ٹوپی پڳڑی او وی ٻدھدے ہن، عوام دے سامݨے اپݨے آپ کوں علمی شخصیات وی او ظاہر کریندے ہن، مگر اللہ کریم نے انہاں کوں آکھیے کھوتے ہی ہن، عالم تے مولوی بالکل نہیں۔ اے اللہ نے ات واسطے آکھے کہ جیویں کھوتے دے اتے بندہ وزن لوڈ چا کرے، وزن چا رکھے، تاں اوکوں کوئی پتہ نہیں ہوندا کہ اے کیڑھے مقصد واسطے میݙے اتے وزن موجود ہے۔ اللہ فرمیندے، اے مولوی وی ایہو جئیں ہن۔ ہنیں دے اتے بھار تاں ہے، وزن تاں ہے دین دے علم دا، مگر انہیں کوں حقیقت دا پتہ کائنی، اے کیڑھے مقصد واسطے ساݙے وجود دے اتے ہے۔ ات واسطے اللہ نے آکھیا، کمثل الحمار، اے گݙیں ہن، انہیں کولوں عالم تے علم دی توقع بالکل نہ پئے رکھائے۔ اے تے علماء کوں اللہ نے آکھ ݙتے کھوتے، کیونکہ انہیں کول علم وی ہا مگر عمل نہ ہا۔ تے ساݙے کولوں اڄ اگر علم ہووے تے اوندے اتے عمل نہ ہووے تے اساں کیڑھے درجے دے اندر ونڄ پہنچوں؟ ساݙے واسطے تے او قاعدہ ہے وقت۔ بلکہ اللہ نے فرمایا، "أولئك كالأنعام بل هم أضل۔" اللہ فرمیندے، "أولئك كالأنعام"، اے خنزیر کولوں وی زیادہ بدتر اے بندے ہن جنہاں دا تعلق ایں کتاب نال نہیں۔ باقی ہر کتاب من ویسن، اپݨے مولوی دی کتاب آ ونڄے، مولوی دا قول آ ونڄے، مولوی دا فتویٰ آ ونڄے، ہر بندہ اوندے اتے عمل کریسی۔ مگر جتھاں قرآن پاک دا مسئلہ تے فتویٰ آ ڳئے، قرآن پاک دے نیڑے کوئی نہ ہوسی۔ اتھاں ول لوگ آہدن، یار مولوی سختی کرن۔ مولوی دی سختی تاں ہے نا، اے تاں سختی اللہ نے آپ کیتی ہے، اللہ دے قرآن دی سختی ہے۔ قرآن نال جتنا بندے دا تعلق مضبوط ہووے، اللہ فرمیندے، اتنا اے بندہ ہدایت دے اتے قائم رہندے۔ جݙݨ قرآن پاک کوں بندہ چھڑیندا ونڄے، اتنا ہی او بندہ ہدایت کولوں دور تھیندا رہندے۔ ہدایت دا خزانہ، رحمت دا خزانہ، برکت دا خزانہ، اللہ دے انعامات دا خزانہ بݨ کے آئے تاں صرف اللہ دا قرآن ہی ہے، باقی کوئی کتاب نہیں۔ جݙݨ بندہ ایں کتاب کوں من ڳئے تاں اوندے اتے ڈٹ ونڄے، مردا مر ونڄے، اوں کتاب کوں چھوڑݨ دی گنجائش قطعاً نہیں مل سڳدی۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة۔ اللہ فرمیندے، جیڑھے لوگ، إن الذين قالوا ربنا الله، جنہیں من گھدے اللہ دی ذات کوں، انہیں آکھے، یار ساݙا کہیں لات منات تے عزے دے نال تعلق نہیں، ساݙا کہیں ود تے سواع تے یغوث تے یعوق تے نسر نال تعلق نہیں۔ اے سارے بت ہن، معبود بݨے ہوئے ہن دنیا دے۔ مگر اللہ فرمیندے، جیڑھے لوگ آکھن کہ ربنا اللہ، جیڑھے لوگ من ونڄن کہ ساݙا رب کون ہے؟ اللہ دا ناں تاں آکھو۔ اللہ۔ ساݙا رب کون ہے؟ ساݙا مشکل کشا کون ہے؟ ساݙا حاجت روا کون ہے؟ ساکوں عزت ݙیوݨ والا کون ہے؟ ساکوں ذلت ݙیوݨ والا کون ہے؟ ساکوں دھیریں تے پتر ݙیوݨ والا کون ہے؟ ساکوں عزت تے ذلت ݙیوݨ والا کون ہے؟ ساکوں زندگی تے موت ݙیوݨ والا کون ہے؟ جیڑھے لوگ من ونڄن ربنا اللہ، کلمہ جیڑھا اپݨے دل تے دماغ دے اندر بٹھا ݙتئی، اللہ کریم فرمیندن، ثم استقاموا، ایں کلمے دے اتے ڈٹ ونڄ۔ ہݨ تیݙے مقابلے دے اندر مولوی آ ونڄن، تیݙے مقابلے دے اندر پیر آ ونڄن، تیݙے مقابلے دے اندر گدی نشین آ ونڄن، تیݙے مقابلے دے اندر چھوٹے تے وݙے آ ونڄن، تیݙے مقابلے دے اندر صدر تے وزیر تے مشیر آ ونڄن۔ اللہ فرمیندے، سارے نال تاں مقابلہ لا گھن، مگر جیڑھا تیݙے دل دے اندر کلمہ اسلام موجود ہے، ایں کلمہ اسلام کوں ضائع نہ تھیوݨ ݙیویں۔ میں اللہ آہدا پیاں، ثم استقاموا۔ جݙݨ بندہ استقامت کر ونڄے، جݙݨ بندہ دین اسلام دے اتے ڈٹ ونڄے، مولا اللہ کریم فرمیندن، ایں بندے دے اتے جݙݨ موت آندی ہے، میں اللہ کریم فرمیندے، بندے کوں میں موت دے ٹائم we پریشان نہیں تھیوݨ ݙیندا۔ او ایہو جئی معاملہ، اوں معاملے دے اندر، حالت دے اندر اپݨے وی چھوڑ ویندن، سڄݨ وی چھوڑ ویندن تے دشمن وی چھوڑ ویندن۔ دنیا دے انسان کوں پتہ نہیں پیا ہوندا۔ اللہ فرمیندے، اوں وقت وی میں اللہ کریم کوں تسلیاں پیا ݙیندا ہوندا۔ ألا تخافوا ولا تحزنوا۔ اللہ فرمیندے، میں اللہ کریم ایں بندے کوں تسلیاں ݙے کے آہداں، او کلمہ اسلام پڑھݨ والیا، او میں اللہ کریم دے قرآن دی عظمت اپݨے دل دے اندر رکھݨ والیا، اڄ دے ݙینہہ دے اندر نہ تیں گھبراوݨے، نہ پریشان تھیوݨے، کہیں قسم دا ݙر تے خوف تے خطرہ رکھݨ دی ضرورت نہیں۔ اللہ، خوف وی نہ رکھاں، خطرہ وی نہ رکھاں، میݙی تاں جان پئی نکلدی ہے، وت وی خوف نہ رکھاں، خطرہ نہ رکھاں، ٻیا کیا شے کراں؟ اللہ کریم فرمیندن، میں اللہ کریم ہکل مار کے آہداں، أبشروا بالجنة۔ او بندہ، میں اللہ کریم نے اڄ اے عارضی زندگی تیرے کولوں کھس کے ہمیشہ والی جنت والی زندگی تیکوں ݙے ݙتی ہے۔ سبحان اللہ۔ ایہو جئی زندگی جیکوں مل ونڄے، او انسان چاہندا کیا ہے؟ او انسان اللہ کولوں منگدا کیا ہے؟ کہ جنت دے اندر اللہ کریم اوکوں محل عالیشان ݙے ݙیوے۔ اور اے ایویں تاں نہیں ملدا کہ انسان اپݨی مرضی چلے رکھے۔ ہر مسئلے دے اندر رسماں وی اپݨی رکھے، بدعتاں وی اپݨی رکھے، شرک وی کیتی رکھے، غیر اللہ نال امیداں وی لئی رکھے، اللہ دی کتاب دے اتے ایمان وی اپݨا نہ بݨاوے تے وت وی آکھے کہ میں انسان دنیا دے اتے ہی کامیاب ہاں تے آخرت دے اندر ہی کامیاب ہاں۔ اللہ فرمیندے، اے قطعاً نہیں تھی سڳدا۔ کیونکہ دنیا دے اتے جئیں بندے خدا دا خوف رکھے، ہوں بندے کوں ہی اللہ فرمیندے، ألا تخافوا۔ دنیا دے اتے توں ݙردا رہ ڳئیں، دنیا دے اتے ݙردا رہ ڳئیں، میں اللہ دی ذات دا خوف رکھدا رہ ڳئیں۔ اتنا ݙریں، اتنا ݙریں، اتنا ݙریں کہ ہݨ تیݙے اتے موت آ ڳئی۔ موت دے وقت اللہ فرمیندے، میں اللہ آپ اوں بندے کوں تسلی ݙیندا کہ ہݨ ݙرݨ دی بس کر۔ ساری زندگی ݙریں، ساری زندگی میں خدا دا خوف اپݨے دل دے اندر رکھئی۔ میں اللہ آہدا پیاں، ہݨ تیݙے اتے موت آندی پئی، ہݨ ݙر نہ۔ ہݨ ݙرݨ آلیاں مدتاں گزر ڳئن، او حالت گزر ڳئی۔ ہݨ تیں انسان کوں اساں آہدے پئے ہیں، أبشروا بالجنة، ہݨ تیکوں اساں خوشخبری جنت دی ݙیندے پئے ہیں۔ تے او جنت اللہ فرمیندے، میں اللہ نے وعدہ کیتا ہویا اوں جنت دا کہ توں اگر ساݙے آکھے لڳسیں، ساݙے ݙسے ہوئے طریقے دے مطابق چلسیں، میں اللہ کریم نے ضرور تیکوں جنت دے اندر بھیج ݙیوݨے۔ تے جے ول اپݨی مرضی کیتی، ایں کتاب دا حیا نہ کیتا، اللہ فرمیندے، او وی اساں ݙس ݙتے۔ صرف کمی ساݙے اندر ایہا ہے کہ اساں ایں کتاب دے نال اپݨا تعلق بݨایا نہیں۔ ایں کتاب کولوں اساں پچھا نہیں کہ کتاب آہدی کیا ہے۔ پڑھدے تاں ہیں، اور پڑھݨ ہی ساݙا ݙو نمبر ہے۔ ختمے دے اتے پڑھیندا پئے، قبر دے اتے پڑھیندا پئے، رسم تے بدعات دے اتے پڑھیندا پئے۔ مگر جیویں پڑھݨ دی اصل ایندی کیفیت تے صورت ہئی، اوں اساں پڑھیا ہی نہیں۔ اللہ فرمیندے، ایکوں پڑھ وی اونویں تے ایندے اتے عمل وی اونویں کر، جیویں اے قرآن آکھے۔ اے علم حاصل کرݨا تیݙے واسطے فرض ہے۔ کل کوئی عذر نہیں ہووݨا کہ ساکوں تاں پتہ ہی کائنا، ساکوں علم ہی نہ ہا کہ قرآن پاک کیا ہے۔ دنیا دی حقیر ترین شے دا انسان کوں علم تھی ویندے، اوندا پتہ چل ویندے کہ فلانا مسئلہ کیویں ہے، اے کم کیویں کرݨے، ایں کاروبار دے اندر کیا طریقے ہن، او انسان علم حاصل کر گھندے۔ مگر اللہ فرمیندے، جیڑھا اصل علم ہے، او تاں تیں حاصل کیتا نہیں۔ ات واسطے جیڑھے تیں او علم نہیں حاصل کیتا، میں اللہ کریم نے تیکوں جہنم دا ٻالݨ بݨا ݙیاں۔ وت اتھاں انسان رووے پٹے، واویلا کرے، ہلاکت سݙے، اللہ فرمیندے، اوندے باوجود وی کجھ نہیں تھیوݨا۔ سارے سب کجھ کر گھن، موت کوں سݙ، اپݨے وجود کوں کھا ونڄ، تباہی تے بربادی کوں ہکلاں مار، آوازاں مار، اللہ فرمیندے، اوں ݙینہہ تے تباہ و برباد نہیں تھیوݨا۔ تیݙی زندگی رہ ویسی، موت تیݙے اتے نہیں آوݨا۔ میں اللہ کریم نے تیکوں جہنم دے اندر ذلیل تے رسوا کر کے رکھ ݙیوݨا ہے۔ من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ اللہ فرمیندے، من أعرض، ایہو جئیں جملہ ارشاد فرمایا کہ اوندے اندر اللہ نے بڑے بڑے مولوی وی جمع کر ݙتے، پیر وی جمع کر ݙتے۔ اوندے اندر اللہ کریم نے ڄٹ وی جمع کر ݙتے، مرد تے عورتاں وی جمع کر ݙتیاں۔ رتی تے پیلی تے ساوی تے چٹی پڳڑی ٻدھݨ والے سارے اللہ نے جمع کر ݙتے۔ اللہ فرمیندے، من أعرض عن ذكري، جیڑھے بندے نے، چاہے مولوی ہے یا پیر ہے، عالم ہے یا جاہل ہے، چھوٹا ہے یا بڑا ہے، جیہو جئیں انسان وی ہے، جیڑھی حیثیت رکھݨ والا وی ہے، اللہ فرمیندے، جیہو جئیں انسان وی ہے، میں اللہ کریم نے سارے انسانیں کوں جہنم دا ٻالݨ بݨا ݙیوݨے۔ جے میں اللہ دے قرآن کولوں اعراض چا کیتا، میں اللہ دے قرآن کولوں اعراض کرݨ والا بندہ، او جنت دا مستحق نہیں تھی سڳدا۔ او دنیا دے اتے وی ذلیل ہوندے تے آخرت دے اندر وی ذلیل ہوندے۔ دنیا دے اتے وی رسوا تھیندے، آخرت دے اندر وی رسوا تھیندے۔ اللہ فرمیندے، ایہو قرآن پاک اپݨی زندگی دا زیور چا بݨا۔ ایں قرآن دے پچھوں برادری چھوڑݨی پووے تاں چھوڑ ݙے، مولوی چھوڑݨے پوون تاں چھوڑ ݙے، پیر چھوڑݨے پوون تاں چھوڑ ݙے، اپݨے بیگانے بݨاوݨے پوون تاں بݨا ݙے، مگر میں اللہ کریم دے قرآن کولوں اعراض کرݨ دی بالکل اجازت نہیں مل سڳدی۔ ایں قرآن پاک کوں اپݨی زندگی دا حصہ چا بݨا۔ جیڑھے ویلے ایں قرآن پاک نال توں محبت کریندا ویسیں، ول یقیناً میں اللہ کریم تیکوں ݙوہیں جہانیں دے اندر کامیاب کر ݙیساں۔ ایں جہان دے اندر وی عزت ہووݨی ہے تے آخرت دے اندر وی عزت ہووݨی ہے۔ ݙوہیں جہانیں دے اندر تیݙے چرچے چرچے تھی ونڄن، تیݙا مقابلہ کرݨ واسطے کوئی نہیں ہووݨا۔ ماشاءاللہ، قاری صاحب تشریف گھن آئے۔ سب توجہ۔